خوش آهين خير آ؟ ٻيون ٽيون ڏينهن آ ڪاٿي ئي نظر ئي ڪونه ٿو اچين. تون هتي آهين نه ڇا؟ هتي هان. بابا هي هيڏي ميل لڳا پيا آهن هتي دنيا اچي گڏ ٿي آ توکي اها خبر ئي ڪونهي. وري ڇا ٿيو آ؟ وڏو ميل لڳل هو وڏو دنيا جا ڪڪڙ لٿل ها وڏو مزو لڳل هو مون وارو ڪڪڙ به پيلو هجي سائين شڪارپور جو هڪڙو ڪڪڙ لٿل هجي هي ته ڪڪڙ هجي ڦليو هيڏو هتي ڪڪڙ هجي سڄي ملڪ جواب ڏئي ڇڏيو کاڻيون کڻي ڇڏيائين نه ملڪ جون مان چيو ته نالو بيهارڻو آ پنهنجي ضلعي جو شڪارپور جو ڪڪڙ هتي ماريون ٿو وڃي ۽ ٿو پيلي کي لاهيانء پوء ته سائين مزو هو جيئن ئي بسم الله ڪري ڇڏيوسين ڪڪڙن کي ته دير ئي نه ٿي نه پوء خبر ٿي ڇا ٿيو؟ ڇا ٿيو؟ جيئن مون وارو ڪڪڙ لٿو ها ته دير ئي نه ڪئيس نه ڇڙي ڏنائينس پهرين هتي سمجهي وري وري به مان چيو واه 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 ٿي وئي ميل ۾ ٽڙڪا مچي ويا چيو واه جي کڻا پهرين ڏنائينس وري ڦيرا ڏنائينس هتي خفتين جون سائين تاڙيون هجن وڏا مزا هجن خفتي هيٺ هليا وڃن وري مٿي اٿي رڳو ٽڙڪا هجن خفتين جا سائين رڳو دمڪا هجن خفتين جا سائين وري آء مون واري پيلي سائين ائين اٿ پڪائي بي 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 پاڻي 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 پورو ٿيو، پاڻي هاڻي پورو ٿيو، وري ٿو ٻيو پاڻي ٿئي ٿا. ٻن پاڻين ۾ ڇا ڪئين، ڪڪڙ ڏٺو ته هاڻي هاڻي هي جيڪو شڪارپوري ڪڪڙ هجي نه، صفا معنيٰ ليول ۾ نه هجي. مون واري ڪڪڙ ڏٺو ته وارو ٿئي ۽ وتائينس دون وٺي هيڏانهن کڙهه ڏنائينس، وري هيڏانهن کڙهه ڏنائينس، وري آ کڙهه ڏنائينس، بس ٽڙڪا هجن، ڇڙيون پيون لڳن نه. ميل ميل ختم ڪونه ٿي ڇا؟ نه ميل اڃا ٽيون پاڻي ٿيندو. بي ها ٻڌاء. هاڻ سي ٽئين پاڻي ۾ ڇا ٿيو؟ جيئن ئي ڇڏيوسين، هاڻي ته ڪڪڙ شڪارپوري ڪڪڙ ته پورو هجي، مان چيو کڙائي هڪڙي ايندس ته بس دير ئي نه ڪيس ڪڪڙ ٻوهاري وتيس چوٽي، چوٽي وٺڻ سان هي کڙا ڏنائينس. اهو ڪڪڙ بس. بس ڇڏيس ان ڳالهه کي.